مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. مون کي هڪڙي ڳالهه ٻڌايو، جيڪڏهن اتي مون کي توهان جي صفائي لاء قسم کڻڻو پئي، کڻان نه؟ ادي، قسم ته ڇا، جيڪڏهن توکي ڪڻڪ جي وڏي ٻوري کڻائين نه ته به کڻي وڃجانء ته اسان ريورس کي بوٽ ناهن هنيا. ڦري نه ٿي، نه ته ڦرائي ڦرائي اهڙو ڀت ۾ هڻنديسانء جو ڇيتيون ڇيتيون ٿي ويندين. خارش وارا گڏا. اي تاجي ماجي جڙي هئي، هاڻي وري ڪهڙو ناٽڪ ٿي ڪري. ٽيون ڏينهن ڪبوت کارايو ته مانس، ڪلهه ڪيلو ڏنو ته مانس، ان کان ولي ڪاٺاري قلفي کارائي مانس. وڏو سامان ٿي کائي، پوء به رڙيون ٿي ڪري، روئي ٿي، مون کي دٻائي ٿي، ڇو؟ الائي با، ڪلهه کان وٺي اها حالت اٿس. توکي ٿي ڏسي يا تنهنجو نالو ٿي ٻڌي، اصل برٿ ٿي ٿي وڃي. آخر توکي پئسا ڪمائڻ جو حرص ڇو نه ٿو ٿئي؟ او چري چوندا هن ته جنهن جي گنديء ۾ داڻا، تنهن جا چريا به سياڻا، جنهن جي گندي خالي، اهي هڙئي حوالي. پر مون ان کي مٽائي ڇڏيو آ. مان چوان ٿو، جنهن جي گنديء ۾ داڻا، اهي سڀئي سياڻا ٿاڻي ۾ پيا اٿئي، جيل ۾ ٻڌا پيا اٿئي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.